بسم الله الرحمن الرحيم والسلام عليكم. في فيديو اليوم ان شاء الله غادي نحاولوا نتكلموا على حل معادلات سينوس وكوسينوس وتانجنت, c'est-à-dire les équations trigonométriques, comment résoudre une équation trigonométrique في واحد التمرين الاول. ونذكر بلي كاين واحد الفيديو خاص بمختلف القواعد الخاصه بحل معادلات سينوس وكوسينوس وتانجنت, c'est-à-dire toutes les règles qui concernent la résolution des équations trigonométriques. الرابط تتوجدوا على الشاشه, يمكن لكم ترجعوا لهذه القواعد سواء الحالات الخاصه ولا الحاله العامه, كا بارتيكولي او بيان لو كا جينيرال. فيديو شرحنا الطريقه باش نحاولوا نعقلوا على مختلف العلاقات, يمكن لكم ترجعوا قبل ما تبداو الحل ديال المعادلات. بدايه التمرين الاول يقول, السؤال الاول, résoudre dans R l'équation de cosinus x ناقص moins racine carrée de 3 est égal à 0. دونك كمرحله الاولى نحاولوا نبسطوا هذه الصيغه على اساس نرجعوا على شكل كوسينوس x égale كوسينوس الفا, sachant que x bien sûr هو l'inconnu المجهول, والفا غادي يكون bien évidemment واحد القياس معلوم. دونك هذه المعادله غادي تصبح على شكل 2 كوسينوس x égale racine carrée de 3, qui signifie que le cosinus de x est égal à racine carrée de 3 sur 2. Et cela signifie que cosinus x égale, alors هنا المرحله نتاع فاش خصنا نحولوا هذا الى كوسينوس. ديجا تكلمنا في واحد الفيديو سابق على كيفيه ضبط سينوس كوسينوس وتانجنت بالنسبه لي زونغل ايزويل. alors الا جينا نشوفوا الطابلو اللي خاصنا ديجا نكونوا عارفينه شنو هي الزاويه اللي الكوسينوس ديالها راسين كاري دو 3 sur 2, bien évidemment هي بي sur 6. ويمكن لنا كذلك بالاله الحاسبه فوالا كازيوب, يعني بمختلف الاصناف ديالها بيان سور العلميه, يمكن لنا نتعرفوا على شكون هي الزاويه اللي الكوسينوس ديالها راسين كاري دو 3 sur 2. يكفي اننا نتاكدوا اولا بلي الاله الحاسبه مبرمجه على الراديان. دونك جو كليك sur شيفت اي جاكتيف لو راديان. دونك بعد ذلك نحاول ناكتيفي الكوسينوس موان 1, c'est-à-dire la réciproque de الكوسينوس. alors je clique shift et je clique cosinus moins 1 على اساس نعطي الكالكولاتريس القيمه racine carrée de 3 sur 2. il va me donner la valeur ديال l'angle. يمكن لينا نديروها بمختلف لي كالكولاتريس العلميه. alors هنا غتعطينا كوسينوس دونك بي sur 6. فوالا دونك اون فوا نوصلت المرحله نتاع كوس ايغال كوس, هنا غادي يكون بيان سور محتاجين القاعده الخاصه بمعادله الكوس. كوسينوس اكس ايغال كوسينوس الفا, معناه ان اكس اما كيساوي الفا او لا ناقص الفا بيان سور زائد 2 كابي, حيث كينتمي الى زد. دونك المجهول دونك الانكوني اما غادي يعطينا لا فالور دو الفا او بيان لا فالور دو موان الفا بلس 2 كابي. دونك في هذه الحاله جو كليك اكس ايغال بي سور 6 المعلوم زائد 2 كابي, الحل الاول حيث k appartient à z, ou x égale moins pi sur 6 plus 2 kpi tel que k appartient à z. وبهذا نكون استطعنا نحلوا المعادلة ونكتبوا, يكفي فقط نكتبوا مجموعة الحلول في r. donc s de r égale الحل الأول pi sur 6 plus 2 kpi slash بحيث k appartient à z union اتحاد. donc الحل الثاني moins pi sur 6 plus 2 kpi بحيث k appartient à z. voilà, بهذا نكون استطعنا نحل المعادلة الأولى. نمر الآن إلى حل المعادلة الثانية. donc résoudre dans R l'équation racine carrée de 2 sinus x plus 1 égale à 0. نفس الطريقة نحاول ما أمكن المعادلة نرجعوها على شكل sinus x égale سينوس الفا باش نستثمروا القاعده الخاصه بمعادله سينوس. دونك غادي تعطينا اولا راسين كاري دو 2 سينوس اكس ايغال موان 1, qui signifie que sinus x égale moins 1 sur racine carrée de 2. ونحاولوا نحذفوا الجذر من المقام, لا racine carrée au dénominateur. Donc, غادي تصبح عندنا sinus x égale, donc je multiplie par racine carrée de 2 et par racine carrée de 2, ça me donne moins racine carrée de 2 sur 2. الآن يكفي أننا نحولوا moins racine carrée de 2 إلى
ما هي الزاوية التي قياسها moins racine carrée de 3 sur moins racine carrée 2 sur 2. كلنا نعلم أن الزاوية التي سينوس ديالها racine carrée de 2 هي pi sur 4. يعني pi sur 4 la racine carrée ديالها plutôt le sinus ديالها هو racine carrée de 2 sur 2. alors إلا مشينا للدائرة نعلم جميعا أن إلا كان هنايا x غادي يكون في الأسفل moins x وفي اليسار pi moins x. دونك شكون هو اللي عنده سينوس سالب في هاد الثلاثة يعني اللي جاي في الأسفل بيان ايفيدامون هو moins x. وبالتالي إلا تخيلنا أن هنايا عندنا pi sur 4 وهنايا bien évidemment غادي تكون moins pi sur 4. donc إلا كان عندنا سينوس racine carrée de 2 sur 2 هنا automatiquement غادي يكون moins racine carrée de 2 sur 2. donc الزاوية les sinus ديالها moins racine carrée de 2 sur 2 c'est moins pi sur 4. ويمكن لنا نتأكدوا كذلك بالكالكولاتريس بالآلة الحاسبة. donc je clique shift sinus وندير ناقص moins racine carrée de 2 sur 2 ça va me donner moins pi sur 4. donc بمجرد ما المعادلة تصبح على شكل سينوس إيكال سينوس يكفي أنني نمشي نطبق قاعدة أو المعادلة الخاصة بسينوس. donc سينوس إكس إيكال سينوس ألفا معناه أن إكس إما كيساوي ألفا زائد دو كابي ولا بي موان ألفا زائد دو كابي. donc كتعطيني حلين هما ألفا و بي موان ألفا بلس بيان سور دو كابي. donc القاعدة غادي نحاولو نطبقوها بهذه المعادلة سينوس إكس إيكال موان بي سور 4. donc je clique إكس إيكال moins pi sur 4 c'est-à-dire alpha plus 2 capi tel que k appartient à z ou x égale pi moins pi sur 4 plus 2 capi tel que k appartient à z. تطبيقا bien sûr للمعادلة نذكر بالمعادلة الخاصة بسينوس سينوس x égale سينوس alpha معناه إما x يساوي alpha زائد 2 capi ou x égale pi moins alpha زائد 2 كابي. دونك نبسط الحلول أكثر. دونك الحل الأول ديجا غادي يبقى مبسط لأنه لا يحتاج تبسيط فوالا. و بالنسبة لهذا الحل x égale تعطينا p plus pi sur 4 plus 2 كابي مع الموا غتعطينا بلس ويبقى في الأخير توحيد المقام فوالا. هذاك البي غادي يعطينا tout simplement 4 pi sur 4 وفي الأخير بعد الحساب فوالا غتعطينا ديك 4 pi sur 4 plus pi sur 4 غتعطينا tout simplement 5 pi sur 4 5 pi sur 4 plus 2 كابي. أخيرا نديرو S de R les solutions dans R. alors الحل الأول tel que k appartient à z union الحل الثاني 5 pi sur 4 plus 2 capi tel que k appartient à z. فوالا بهذا نكونوا استطعنا نحلو ثاني معادلة في هذا التمرين. نمر الآن مباشرة لثالث معادلة résoudre dans R l'équation racine carrée de tangente racine carrée plutôt de 3 tangente x moins 3 égale à 0. نبسط المعادلة ونحاولوا ما أمكن نرجعوا على شكل tangente x égale tangente alpha باش نستغلوا بيان سور قاعدة tangente اللي كتقول أن tangente x égale tangente alpha يعني أن x égale alpha plus كابي. وغادي تلاحظوا باللي هو الوحيد tangente في المعادلة اللي ما كيعطيناش الأو بمعنى كيكون فيه حل فوالا حزمة حلول وحيدة ماشي حزمتين كما الشأن بالنسبة للسينوس وكوسينوس. دونك سي alpha plus كابي فوالا. نرجع للمعادلة. Donc tangente x égale tangente alpha signifie bien évidemment que x égale à alpha plus capi. Très bien. Donc نحاولوا نصاوبوا هذه المعادلة. donc غتعطي لنا racine carrée de 3 tangente x égale à racine égale à 3 qui signifie que tangente x égale 3 sur racine carrée de 3 qui signifie que parce que 3 غادي ترجع racine carrée de 3 fois racine carrée de 3 باش نتمكنوا نختزلوا. دونك غتعطي لنا tangente x égale à racine carrée de 3. وإلا رجعنا للجدول الخاص بالقيم ديال السينوس اي كوسينوس غادي نوجدوا بطبيعة الحال باللي
الزاوية اللي tangente ديال racine carrée de 3 c'est pi sur 3. ويمكن لينا كذلك نجزوها باستعمال الآلة الحاسبة. دونك نكليكي على shift et tangente et j'entre racine carrée de 3, ça va me donner pi sur 3. Donc الزاوية اللي غادي يكون tangente ديالها racine carrée de 3 c'est pi sur 3 et je fais tangente x égale tangente pi sur 3. الشيء اللي غادي يعطيني x égale pi sur 3 plus kpi d'après la règle telle que k appartient à z. On dit أخيرا s de r égale pi sur 3 plus kpi tel que k appartient à z. Très bien. نمر الآن إلى رابع معادلة عندنا. résoudre dans R l'équation cos carré plus cos x égale à 0. دونك كتلاحظوا هنا باللي وجود الكاري في هذه المعادلة. دونك المعادلات اللي كيحتوي على الكاري ضروري ولا بد نعملوهم ونستغلوا قاعدة لو برودوي نول. ستادير إلا كان عندنا a fois b égale à 0 معناه إما a égale à 0 ou bien b égale à 0. دونك هذه القاعدة ديال برودوي نول هي اللي كنحاولوا نستعملوها في حالة اللي كانت المعادلة دو دوزيام دوغري ou bien بلوس. دونك انا غادي نلاحظوا باللي التعميل بسيط لان العامل المشترك كوفيسيون لو فاكتور كومان سي كوس اكس. دونك غادي نديرو كوسينوس اكس كعامل مشترك عامل لماذا لكوسينوس اكس باعتبار هنايا كوس كاري. دونك كوس اكس عامل لكوس اكس بلس 1 ايغال 0. Alors cela signifie que d'après la règle du produit nul, cosinus x égale à 0 ou cosinus x plus 1 égale à 0. Très très bien, voilà. ما يعني ان cosinus x égale à 0 هنا غادي نكونوا مضطرين نستعملوا ce qu'on appelle les équations particulières, المعادلات الخاصه نتاع cos x égale à 0. ونذكر بالقاعده دونك اللي يقدر يعقل عليها بطبيعه الحال. cosinus x égale à 0 كيكون x égale pi sur 2 plus kpi بمعنى الكوسينوس كيكون نول في هذا الموقع وفي هذا الموقع. وتكلمنا في واحد الفيديو خاص كما قلت والرابط مرة أخرى غادي يظهر في الشاشة الخاص بالدرس أو القواعد الخاصة بحل معادلة كوسينوس سينوس طونجونت وغتلقاو فيه الشرح بتفصيل ديال علاش بي على جوج زائد دو كابي. ألوغ نطبق هذه القاعدة في المعادلة التي نحن بصددها. دونك عندنا القاعدة تقول أن كوسينوس إكس إيغال 0 معناه أن إكس إيغال بي سور 2 بلس كابي. دونك هذه غتعطينا كحل x égale pi sur 2 plus kpi. ou alors بالنسبة لهذه المعادلة تعطينا cosinus x égale moins 1. دونك نمر الآن المرحلة الموالية. دونك x égale pi sur 2 plus kpi tel que bien sûr k appartient à z. ou alors هنا cosinus égale moins 1 حتى هي من بين القواعد الخاصة باللي équations particulières. donc cosinus x égale moins 1 غادي نوجدوها في القواعد الخاصه بالليزيكواسيون بارتيكولير. كوسينوس اكس ايغال موان 1 الا كنا في هذا الموقع هذا اللي خاص ببي وبما ان كاينه نقطه واحده دونك سي بي بلس 2 كابي. يمكن لكم ترجعوا كذلك الفيديو باش تشوفوا بتفصيل هاد القواعد. الوغ كوسينوس اكس ايغال موان 1 قلنا ان اكس ايغال بي بلس 2 كابي. دونك هنايا غتعطينا اكس ايغال بي بلس 2 كابي tel que k appartient à z. وبهذا نكونوا قد استطعنا نحل المعادلة s de r في r donc c'est pi sur 2 plus kpi tel que k appartient à z union pi plus 2 kpi tel que k appartient à z. voilà. نمر الآن إلى السؤال الخامس. résoudre dans r l'équation tangente carré moins 1 égale à 0. donc في هذه المعادلة لاحظوا بلي كاين لو كاري دونك غادي نحاولوا نديرو une factorisation. دونك الفاكتور كومان ما كاينش. غنلاحظوا باللي عندها علاقه مع جو لي زيدونتيتي ريماركابل مسابقات الهامه. ملاحظه بسيطه دونك يكفي ان المعادله غادي ترجع على شكل طونجونت او كاري اكس موان 1 او كاري. دونك غنطبقوا ا او كاري موان بي او كاري ايغال 1 موان بي فاكتور دو ا بلس بي. فوالا cela va signifier que tangente x moins 1 facteur de tangente x plus 1 égale à 0. Et d'après la règle du produit nul, c'est-à-dire la tangente x égale plutôt 1 moins 1 égale 0 ou tangente x plus 1 égale 0. Mais يعني أن tangente x égale moins 1 égale à 1 ou tangente x égale moins 1.
ونحاولوا نقلبوا على شكون هما الزوايا لي طونجونت ديالهم 1 et moins 1. C'est-à-dire tangente de quoi égale ou tangente x égale tangente quelque chose. Alors tout le monde sait que tangente pi sur 4 égale à 1. Donc ici, radicante pi sur 4. Je connais, il y a l'angle qui a tangente moins 1. Alors on peut utiliser la qaïda de tangente moins alpha égale moins tangente alpha. C'est-à-dire il suffit de multiplier cette l'alaqa fois moins 1. C'est-à-dire moins tangente pi sur 4 égale moins 1. On déclenche le moins tangente. C'est-à-dire tangente moins pi sur 4 égale moins 1. Voilà. Qu'il y a un choix de serra. يمكن لينا نشوفوها بصيغ اخرى ديال الخاصه بالقواعد اللي كتعطينا طونجونت موان 1. الوغ الا مشينا يمكن كذلك بالكالكولاتريس غادي يمكن لينا نستطيعوا نوجدوا القيمه. دونك نديروا شيفت طونجونت جو كليك موان 1. غادي نلاحظوا بلي الزاويه سي موان بي سور 4. دونك هنا غادي تكون الزاويه سي موان بي سور 4. اون فوا حصلنا على طونجونت نطبقوا قاعده الطونجونت. طونجونت اكس ايغال طونجونت الفا معناه ان اكس ايغال الفا بلس كابي. Donc, on va x égale pi sur 4 plus kpi, tel que k appartient à z, ou x égale moins pi sur 4 plus kpi, tel que k appartient à z. Et je clique ici S de R, c'est pi sur 4 plus kpi, union, moins pi sur 4 plus kpi. Voilà, بهذا نكونوا استطعنا نديروا بعض المعادلات اللي فيهم سينوس كوسينوس طونجونت c'est-à-dire quelques équations trigonométriques. مازال باقي فيديو اخر ان شاء الله غادي يكونوا فيه quelques équations اللي فيهم لا ميثود ديال شونجمون فاريابل توجور في لا تريغونومتري. ونتمنى ان شاء الله تكونوا استفدتوا وحاولوا ما امكن تراجعوا مزيان في مختلف القواعد الخاصه بلا تريغونومتري. وبالتوفيق ان شاء الله والسلام عليكم.